Ok, ok, ok. Je vais enfin remonter. Mais c'est actif, je l'ai bougé. Regardez les deux. Donc, c'est pas tout. Bon, s'il vous plaît. Donc, Anna, je veux pas, cette fois-ci pour simplifier, mais un système mécanique, on fait l'équivalence, etc. On va démarrer directement sur le circuit électrique. هذا واش كاين. On veut comprendre le système forcé. Comment varie DC de T هذا dans un circuit électrique. C'est-à-dire en amplitude ou là en temps. Tout, comprendre tout. Qui fait la tension au bord du condensateur, qui fait évoluer, comment il se comporte en fonction du temps et en fonction de la fréquence. Si jamais je peux changer la fréquence. Les deux. Ok. Allez, on va commencer. On va chercher l'équation de mouvement. On veut chercher l'équation de mouvement. L'équation différentielle qui gère VC2. Donc, c'est quoi la loi qu'on applique? C'est la loi d'Eman. La somme des tensions est égale à la tension d'entrée. Hein. VL, c'est la tension au bord de la bobine, la tension au bord de la résistance, plus la tension au bord de la condensateur est égale à 2. Ça, c'est tout le monde qui connaît. Donc, j'exprime ça, c'est que j'exprime ça par définition. VL de T est égal à LDI sur DT. C'est comme ça, c'est par définition. VR, c'est RI, ça vous connaissez. Et VC aussi, c'est Q sur C. Je l'ai laissé ici parce que c'est la variable que je veux utiliser. Je l'ai laissé. Je n'ai pas remplacé par Q sur C parce que je veux utiliser la variable VC. Il est égal à E2. Ça, j'ai juste exprimé ça. Maintenant, je sais que VC est égal à Q sur C. Donc, Q est égal à C fois C. Tout le monde voit ça. Q est égal à VC fois C. Constante C fois VC. Maintenant, I, c'est quoi? C'est D que sur DT. C'est Q point. Et donc, dérive là. Q point, ça fait C, DC point. Donc, en fait, tout ce calcul, vous pouvez le faire. Et donc, DI sur DT, cela là, est égal à C, VC, 2 points. Ok, parce que I, c'est déjà Q point. Donc, vous savez, c'est facile. Donc, je remplace ici. Je remplace ici maintenant. L, DI sur DT de l'un est égal à C, VC, 2 points. Donc, regardez qu'est-ce que ça veut dire. L, C, VC, 2 points. راكم تشوفوا الكالكول هذا راكم تشوفوا سهل Oui. سهل نديطايي لو ولينا نقراو الحسابات نعاود نديطايي كلش نديطايي بليس موان مولتيبليكاسيون كوم فولي رانا هنا عندنا الوقت حتى الغدوه اوكي دونك لا جي دي سي ريان جي باسي اي par par la partie ici qui voit donc par ça. Donc quand tu remplaces ici, ça veut dire que tu dérives pas, voilà, tu obtiens. Maintenant, RI, ça veut dire R Q point. Et vous venez au Q point, voilà. Q point est égal à CVC point. Donc CVC point, tu remplaces. Plus DC. DC, il fallait parce qu'il y a la barrière, égal à 2. Voilà, j'ai tout en fonction de VC. Il suffit maintenant pour avoir l'équation normalisée, je divise par LC. J'obtiens ça. J'obtiens cette équation. Et voilà, je peux faire ça. Déjà. Voilà. Je remplace cette fois avec delta qui est égal à R sur 2L, 2 delta est égal à Z, oméga 0 carré, et ça c'est A0. Donc il faut remarquer que 1 sur LC c'est oméga 0 carré. Donc, si je remplace par oméga 0, A0 en fait, c'est E0 pour oméga 0. Rien de plus. Ok. Donc on a l'équation différentielle اللي نعرفوها نتاع السيستم فورسي في الميكانيك بصح نصوتوها حنايا رانا نعرفو كيف نكتسب يعني احنا قلنا برك juste remarquer que cette équation différentielle elle est la même que celle qu'on obtient pour un oscillateur forcé mécanique et donc on a dit voilà étudier VC de T c'est pareil que étudier X de T
de l'oscillateur mécanique. هذا ما كان. بصح معليش الا كان هذه ما نهمناش. انا نشوف بوليتيك. عندنا une équation différentielle qui est égale. Ça, par définition, cette équation, c'est une équation différentielle. La solution, c'est la solution homogène plus la solution particulière. La solution homogène, puisque delta est supérieur à 0, il y a un ça. Donc, la solution homogène, elle tend vers 0, quelle que soit la solution. Donc, en régime permanent, c'est-à-dire, euh, oui, c'est-à-dire que après un certain temps, la solution homogène, il n'y a pas la solution est égale à la solution permanente. Voilà. Donc, V c'est égal à VH plus VT, ça c'est homogène plus particulier. La particulière, c'est elle qui devient permanente. En régime permanent, c'est elle qui devient la solution. Voilà. Pour VH, وعرفناه. La solution, نعرف كيفاش نلقاوها على بالنا بلي égal à 0, donc on s'en fout. Donc, pour l'instant, on oublie. On veut étudier nous en régime permanent. La solution particulière, elle est mathématiquement, elle est mathématiquement, elle est toujours de la même forme que le second nombre. عندك fonction sinusoïdale, donc ben, VPL, ça sera, la solution particulière sera sinusoïdale. عندك une fonction exponentielle, la solution sera exponentielle, etc., etc. Donc, احنا في الحالة تاعنا راح نشوفوا غير les fonctions, les excitations sinusoïdales, ou bien sinus, ou bien cosinus. هذا c'est facile, قلنا أنا démontré في الكود، قلنا بلي la solution, le régime permanent, sera toujours de la même forme que le second. إذا كان sinus tu mets sinus, إذا كان cosinus tu mets cosinus. إذا كان mélange, tu mets واحدة منهم cosinus ولا sinus, et tu fais le complexe. C'est-à-dire maintenant, si c'est sinus ou cosinus, on a des formules toutes prêtes. C'est un sinus. Donc, oméga t plus phi avec deux constantes, V0 et phi. On les appelle V0 et phi. Et tu peux les appeler comme tu veux. Là, parce qu'on est en électricité. Bon, ben, on a l'amplitude, ça sera une constante. Donc, c'est là V0. Donc, V0, c'est quoi? C'est l'amplitude de la tension VCD. Juste là, si tu veux, خلاص, on a جاوبنا على السؤال, on a حلينا المشكلة. On a résolu le problème, on a répondu à la, on a répondu au problème, on a résolu le problème, c'est-à-dire quoi? C'est-à-dire qu'on a trouvé l'évolution de dCdt. dCdt est égal à V0 sinus oméga t plus phi. V0 c'est quoi? C'est une constante. Phi c'est une constante. C'est-à-dire, si tu me donnes une tension, tu vas me dire, voilà, j'ai la tension entre de 0,4 volts, maintenant, le 1 volt, ou le 0,5 volt, etc. Avec une fréquence. Voilà, une fréquence d'entrée. Oméga est égal à 10 radios par seconde. Là, une fréquence normale, tu dis 1 kHz, maintenant, classe. Tu me donnes ça, eh ben, je te donne la solution. La solution, c'est quoi? C'est une sinusoïdale. Une fonction sinusoïdale normale. Tout ce qu'il y a de normal. Donc, ça, c'est la solution du problème. On classe le système. Là, le système. Bon, l'expression de l'amplitude, avec l'amplitude. إذا كان عطيتك أنا أوميجا تيجال دي غادي ولا tu remplaces ici le delta avec l'expression تاع sa valeur, oméga, t'as tout. Donc V0 est égal à un charge. 1 volt, 2 volts, je ne sais pas. Tu trouves une valeur. Si aussi tu trouves une valeur, c'est-à-dire que ta solution elle a une certaine amplitude, c'est une sinusoïdale comme le signal d'entrée, qui est sinus oméga t, qui est E0 sinus oméga t. Tout à l'heure, E0 sinus oméga t. Et pour la solution, c'est V0, c'est une autre constante, sinus oméga t plus phi. Voilà. هذا تقراسها اوميجا معروف بزيرو معروف سي معروف سي كل سينوسويد نورمال. لا خلاص باقي. ماتنون مالا علاش نهضروا على لا ريزونانس؟ علاش نهضروا على لا ريزونانس هذه؟ هذا هذيك سي اوتر شوز.
c'est qu'on a remarqué que cette solution n'est pas unique. C'est la solution à dire. Si jamais, si jamais tu changes la fréquence d'entrée, eh ben, la solution change. C'est pas normal. Comme le système libre, non amorti. عندك une solution, c'est une solution. Oméga 0 T plus phi, أو phi constante pas constante. ما تبدوش غير إلا بدلت لا ماس ولا لا روسور. غير إلا بدلت السيستم. مي système amorti aussi. بصح هنا il y a une force d'excitation, un signal d'entrée هذا. On remarque que la solution, elle dépend de la fréquence que tu mets ici. Si tu mets une fréquence, bon, bah, tu as une solution. Tu changes la fréquence, tu auras une autre solution. Ah, c'est vrai qu'elle est la même. Elle est la même, elle est toujours sinusoïdale. Sinus oméga V0, sinus oméga T plus V. Mais ça, il va changer. D'une fréquence à l'autre, il change. Donc, il y a autant de solutions que de fréquences. La solution, elle est toujours de forme sinusoïdale. Et qu'est-ce qui est sa fréquence? Elle est égale à la fréquence que tu changes. À chaque fois que tu changes la fréquence, ben la solution, la réponse, le signal de la réponse du condensateur change. Tu vois, tu changes la fréquence, sa fréquence change. La fréquence sur l'IGBF, la fréquence sur le PC change. Et à chaque fois, donc, tu as deux autres constantes, V0, phi, V0. Ah ben, c'est ça l'idée. L'idée, c'est quoi? C'est d'étudier, de dire, voilà, tiens, puisque V0 et phi, ils changent à chaque fois que je change la fréquence, eh ben, ça serait intéressant de voir l'évolution, la variation de cette amplitude en fonction de oméga. Et phi aussi. Donc là, c'est quoi? C'est un travail mathématique. C'est un travail mathématique. Parce que là, c'est quoi? V0, en fonction de oméga. Oméga, non, oméga, c'est la pulsation d'excitation, t'as le signal donc, femme, elle est égale à 2πf. Maintenant, ça, qui نهضر على oméga, il faut se mettre à l'esprit que oméga est égal à 2πf, donc une de pulsation. Et la fréquence, tout le monde vous savez que c'est proportionnel. Et donc, V0 de oméga, ça veut dire aussi que V0 de f aussi. C'est kiff. Alors, maintenant, la solution C origine permanent est une solution harmonique simple. Oui, c'est ce que je dis, harmonique simple, normale, de même pulsation que le signal d'entrée. Très bien. Qu'est-ce qu'on remarque aussi? On remarque qu'on a dit que V0, les termes sont très importants. V0, c'est l'amplitude de VC2. VC2, c'est la réponse du système. La réponse du problème. C'est la tension au bord du condensateur. V0, c'est son amplitude. Donc, VC2 qui varie entre plus et moins V0. V0 dépend de oméga. Ça veut dire quoi? Ça veut dire que l'amplitude avec, elle dépend de oméga. On écrit donc V0 de oméga. Parce qu'on dit V0, c'est pas une constante, quelle que soit, c'est une constante, mais cette constante, elle dépend du paramètre signal d'onde, pulsation du signal d'onde. Voilà. Le déphasage aussi, ce qu'on a dit pour l'amplitude, c'est pareil que pour le déphasage. Le déphasage aussi, il dépend, il va. Donc ici, qu'est-ce qu'on se propose de faire? On se propose d'étudier les deux, de voir l'évolution de l'amplitude et de déphasage. Alors, une expression de cette fonction. Donc ça, c'est une fonction de oméga. Si tu traces, c'est ceux qui se connaissent MATLAB, tu vas donner cette expression et tu dis oméga, elle va de 0 à 20, je sais pas, de 0, de 0 tu donnes une fonction et tu traces, tu plottes. Elle va te donner une expression comme ça. Il va te donner une expression comme ça. يعني بلا ما تدرسها بلا ما voilà. احنا نشوفوا باللي lorsque oméga tend vers l'infini, tout ce qui vient sur la racine tend vers l'infini, donc ça passe vers 0, tu vois. Oméga va vers l'infini, ça va vers 0. Lorsque oméga égale à 0, ben, ce sera une valeur
Donc, ça c'est 0, donc oméga 0 carré au carré, c'est ça, oméga 0 carré, c'est E0. Donc, on a fait E0. Voilà. Qu'est-ce on peut calculer théoriquement ici? Eh bien, la fréquence, la pulsation qui correspond au maximum. Comment on fait lorsqu'on a une fonction? Lorsqu'on a une fonction qui passe par un maximum, on fait la dérivée par rapport à cette variable égale à 0. Donc, ça veut dire que la dérivée de V0 par rapport à oméga égale à 0. Cette condition va nous donner la pulsation qui va annuler la dérivée et donc qui va rendre V0 maximum. C'est des blancs. D'accord. Je veux savoir f de s quand est-ce qu'elle est maximale. Eh bien, je peux dire f c'est 2. C'est égal à 0. Allez, les jeunes, vous donnez un cycle de vie. Dites-moi, c'est bon, c'est pas bon, on entend, on n'entend pas. Hein? Oui. Alors, c'est bon, je continue ou là je continue pas? Oui, monsieur. C'est bon? Vous m'entendez? Oui, monsieur. Oui, oui. D'accord, donc c'est bon, je continue. Ah, très bien. Donc, ok, ok. D'accord. Donc ici, c'est rien, ça c'est une fonction de oméga, on a dit, elle passe par un maximum lorsque oméga est égal à une certaine valeur, oméga R, qui est égal, ça c'est par calcul, ça c'est par calcul. Je vais dire, lorsque je dérive ça par rapport à oméga, je dis égal à 0, je trouve cette valeur. Oméga R est égal à oméga 0 carré, moins 2 delta K. Qu'est-ce qu'on voit? On voit que la fréquence de résonance est un peu moins que la fréquence propre, oméga 0. Alors, lorsque l'amortissement est très faible, c'est à peu près pareil. Oméga R et oméga 0, parce que ça devient égal à 0. C'est pour ça que souvent on dit oméga R est proche de oméga 0. Maintenant, si je remplace oméga R, la valeur, si je la remplace ici, oméga, oméga par oméga R, ça je remplace ici, eh ben, je vais avoir la valeur de V0 qui correspond au maximum, bien sûr, c'est compliqué. Si je la prends pour oméga égale à oméga, si je l'évalue pour oméga égale à oméga R, ben je vais avoir le 0 max. Le 0 max, ça est égal à 0 plus sur la de 1 moins 1 sur 4 carré. Avec Q, cette fois, c'est le facteur de qualité qui est égal à oméga 0 de delta. C'est par définition ça aussi. Donc, ça, c'est des petits calculs qui sont, pour ceux qui sont à l'aise en calcul, ils peuvent le vérifier vite. Ça, c'est le minimum normalement, minimum, niveau minimum. Au moins, on vérifie les formules. Je remplace ça ici, je trouve ça. C'est rien. Je dérive ça, je vais à la zéro, je trouve ça. Ça, c'est normalement, on doit être capable de le faire. Allez, c'est bon. Maintenant, on va à la différence. Monsieur, Oui, هذيك دوك هنايا انت بينتنا كيفاش نحسبوا الفي زيرو oui, وبينتنا بليك هذيك اف ار تاع لا ريزونانس لا فريكونس تاع لا ريزونانس بليك elle dépend اوميغا. comme, attends, exprime-toi bien, parce qu'on ne fait qui fait oméga R dépend de oméga. Non, اوميغا ار مع اف ار. Oui, ça c'est هذيك oméga R F. Bon, oméga شوفي هذه c'est la pulsation oméga on رمز لها oméga on la note oméga F R. Donc à chaque fois donc puisque oméga est égal à 2 pi F, ça c'est une relation générale. Donc عندنا سيدي terme oméga R on dit la pulsation de résonance. Si je suis en train de manipuler des fréquences, ben je parle de fréquence de résonance. Et puis oméga c'est toujours égal à 2 pi F. Si c'est oméga R sera égal à 2 pi F R مثلا. Donc c'est des variables. Mais
فهمنا باسكو هي الاكسبرسيون الحقيقيه هذه اللي خرجوها هذه بصح هذه جو بو رومبلاسي مثلا اوميغا باغ دو بي اف هنا وهنا دو بي اف زيرو واش تولي عندي؟ تولي عندي هنا اوميغا زيرو 4 بي كاري من هنا وهنا 4 بي كاري راح تكون 4 بي كاري c'est la même expression, ça sera en fonction des fréquences. C'est-à-dire, j'aurai oméga 0 f0 au carré sur f0 carré moins f carré plus 4 delta carré f carré f carré. C'est-à-dire, l'expression, je peux l'exprimer aussi en fonction des fréquences. Qui est en fonction de la pulsation, en fonction de la fréquence. En fonction de la fréquence, on m'a donné l'axe fréquence, là, ça sera FR, F1, F2. Ou la relation, quand je veux passer de la fréquence à la pulsation, c'est multiplié par 2pi, c'est rien. Non? Oui, je me souviens de ça. C'est bon? Daraji. Oui, monsieur. Ah, ok. راني نسمع لك. يا طريقي. والأخرى راهم يسمعوا يعني ولا والو؟ اوكي معليش. بون لو ديفازاج regarde le déphasage هذه هكا معليش انتم بون ديفا كان ما قدرتش ديري ماتيماتيكمون با نعاود صدر سي تو اي دي معليش صدر مي لي كالكول بون ابري تراسي لي كور سي با معليش سي با تقريبا نصعبو شي هو لازم نعرف هذه واش معناتها هذه كيفاش نجبدو التوري وهذه سي كوا هذا لي ريزولت ما نديرش لي كالكول بصح نعرف لي ريزولت سي بوسيبل. L'accord de déphasage avec la fonction. Vous voyez que si, elle aussi, elle est fonction de oméga. Oméga. Voilà. Je peux remplacer pareil, oméga par 2pi f, et puis on a une fonction de f. Et là, je peux transformer en fonction de oméga ou là en fonction de f. Ça sera exactement la même allure. Alors, parce que oméga ou f remporte de pi. Très bien. Lorsque oméga égale à 0, tu vois 0, 0. هذا arc tangent de 0. اسم كان l'angle dans le tangent de 0. C'est 0. وهنا l'angle. Tu vois الحاجة الأولى اللي نشوفوها ربطوها ديجا كي فيه نيجاتيف. Ça on a passé à 0 يروح l'infini moins pi. Ah, c'est pas pi. Moins pi, moins pi. Et pour oméga égale oméga 0, qu'est-ce qu'on remarque? Oméga est égal à oméga 0. Qu'est-ce qu'on remarque? Dénominateur 0. Donc ça va vers l'infini. Et c'est quoi l'angle dont la tangente va à l'infini? Voilà, c'est la tangente. moins pi. Voilà. Alors la tangente est égale à quoi? Égale à sinus sur cosinus. C'est quoi l'angle? باش التونجنت تروح للانفيني لازم الكوسينوس يكون زيرو يروح للزيرو سينوس سور كوسينوس لازم الكوسينوس يروح للزيرو الكوسينوس اللي في الدينوميناتور يولي يمين ياك الو Oui. كنت اسكو الكوسينوس يتيكال à زيرو lorsque c'est pi sur 2 lorsque C'est pi sur 2. pi sur 2 voilà donc puisque ça est égal à 0, tu vas remplacer oméga par oméga 0, donc ça va donner 0. Arc tangente de 0, c'est-à-dire c'est quoi l'angle qui rend, qu'est-ce que je dis 0, c'est pas 0, c'est l'infini. Donc ça c'est 0, donc quelque chose sur 0, c'est l'infini. Donc arc tangente de l'infini, c'est quoi l'angle qui a la tangente infinie? Eh bien c'est pi sur 2. C'est pi sur 2. Parce que pi sur 2, sinus pi sur 2 c'est 1, cosinus pi sur 2 c'est 0, 1 sur 0 c'est l'infini. Ok. Donc, puisque c'est négatif, donc c'est moins. على بالنا باللي فيه négatif. Donc c'est moins. على بالنا باللي
ماشي فيني قلت لك على بالنا بلي لو سينيال il est en retard. Le signal, il est en retard par rapport au signal. Donc, moi, demande de noter le contenu partagé. Juste de noter. Ah, voilà. Euh, voilà. Donc, c'est ce terme-là. Alors, lorsque c'est égal à 0, lorsque le dénominateur est égal à 0, la fraction va à l'infini. Va à l'infini. Va à l'infini. Donc, la tangente de l'infini, c'est P sur 2. Puisque c'est le signal d'Allah, on sait qu'il y a un retard, donc c'est moins puissant. Donc, pareil. Donc maintenant, هذا واش درنا هذا درنا l'étude des expressions théoriques. Maintenant, expérimentalement, c'est facile. Je vais sur la manip, je modifie la fréquence du signal et je lis l'amplitude de l'oscilloscope de DC. Je lis son amplitude et je fais un tableau. Je fais un tableau. Fréquence, DC. Donc là, c'est, excusez-moi, là, j'ai mal. Là, c'est pas que DC, c'est V0. Ah, هو كيموديفي في البي دي اف كوادرات. Donc là, c'est V0. OK? Parce que c'est l'amplitude. D'accord? OK? كيفاش سير؟ Donc j'ai dit, on m'a, donc أنا واش حكيت لكم théoriquement. Donc quand on trace la pulsation, l'amplitude نلقاوها هكا. Lorsqu'on trace le déclenchage نلقاوها هكا. بصح maintenant expérimentalement كيفاش نديرو؟ سي فاسيل باش نطراسي هذه expérimentalement ما ناخذهاش لا فورم. جو فوا با لا فورم. هذه وصافي. كيفاش باش نطراسيها؟ هذا جو في ان طابلو اوميغا في 0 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 في 0 de اوميغا اوميغا في 0 je fais un tableau et je trace. Bon bah احنا dans notre cas on ne fait pas oméga, on ne fait pas, on utilise la fréquence. Je vous ai dit tout à l'heure que cette expression, en fonction de oméga, c'est pareil qu'avec la fréquence. Je remplace oméga par 2πf. Et donc, ici, on n'a pas oméga, on a F. الحالة بتاعنا en électricité. OK. Oui. Donc, mais c'est pareil. Donc, ça veut dire que je fais un tableau fréquence, tension, fréquence, tension, puis après, je trace et j'ai quelque chose comme ça. Si j'ai quelque chose comme ça veut dire que j'ai bien un phénomène de résonance, etc. Si je n'ai pas quelque chose comme ça, je me trompe de mesure, il y a quelque chose qui va. Et de la même façon, donc là, on se d'accord, varier la fréquence sur le GPF. Le GPF, c'est quoi? C'est le fonction d'entrée, c'est bien d'entrée. Modifier la fréquence PAO, où je dis, étude sur l'oscilloscope. L'oscilloscope, j'ai un signal sur l'oscilloscope, je mesure son amplitude. Et là, et ça, on a fait, on a fait comment on mesure l'amplitude. Donc, je fais ce travail pour résistance égale à 0. N'oubliez pas que notre circuit, hein, la résistance varie. Donc, au départ, je mets R égale à 0. Voilà. Après, je laisse. Je vais faire une série de mesures. Fréquence, amplitude, fréquence, je mesure l'amplitude, même fréquence, l'amplitude, etc. Celui-là, j'ai le GBL, j'ai sur l'écran TAO, tout dans la fréquence. Donc, je peux la lire directement. Par contre, celui-là, pour lire l'amplitude, je vais aller sur CH2, je vais sur la vidéo et je mesure l'amplitude du signal. Le nombre de carats, etc. Le nombre de le calibre, et ça. Voilà.
هندير ان طابلو بور ا ايكال ا زيرو ومن بعد جو موديفي لا ريزونانس هذيك لا ريزونانس لا لا جو موديفي لا ريزيستانس دونك au lieu de R égale à 0, je mets R égale à 100. Et je refais la même série de mesures. Fréquence, amplitude, degré, fréquence, amplitude, degré, fréquence, amplitude, degré, jusqu'à balayer tout l'intervalle pareil que tout à l'heure. Et après, j'obtiens un nouveau tableau. Un nouveau tableau de fréquence, décibels. Il y a une troisième manipulation ici, c'est que carrément on change la résistance, on met une résistance inconnue et un condensateur inconnu et je fais les mêmes séries. Je modifie la fréquence, la tension, l'amplitude de la tension, etc. Et je trace les trois courbes d'abord. Donc, premier travail à faire, c'est de faire ça. C'est tracer les trois courbes de la vie sur la même feuille. À chaque fois sur la même feuille, à l'est, parce que ce sera plus parlant et plus lisible. Pareil, ce que j'ai dit ici, c'est pareil, pour le développement. Donc, voilà, c'est le travail expérimental. Est-ce que c'est clair, Ada, pour l'amplitude? Oui? Vous m'entendez? Monsieur, Oui, هادوك les trois tableaux اللي قلت لنا R égale à 0 R 100 oui, كي نبداو نفارييو لا فريكونس oui, حنايا منا نمدو دي فالور من عندنا وين هنا؟ فوالا ويسي احنا نورمالمون الشيخ يقول لك يعطيكم الانترفال نعطيكم الانترفال بصح ومن بعد حنا نشوازي لي فاريابل لي فاريابل فوالا شوف انت يا باغ اكزومبل سي اون بون كيستيون بون هذا تخيل بلي انا سي لا فريكونس سي لا ميم شوز دوك حنا على بالنا بلي ابوبري اوميغا ار هذه سي ابوبري راهي في الوسط في الوسط شحال راهي في الوسط انا غادي ندينا اوميغا ار سي ابوبري proche de oméga 0 ياك راني نحكي لك يعني دون لو كان وين ما احنا راح نعطيو لكم الشيخ يعطيكم يدير لكم تروحوا من 0 حتى ل 20 كيلو اف مثلا حتى ل 15 ولا 14 ياك بصح دون وي لو وي كان الشيخ كيفاش عرف استدر الشيخ كيفاش عرف باسكو اوميغا هذا على بالنا بلي راهي لي بروش دو اوميغا 0 قلنا اوميغا 0 نقدر نحسب ان سور غاسين دو ال سي ياك وي ان سور غاسين دو ال سي نقدر نحسبوا اوميغا 0 اي دونك ابوبري واش نقولوا ابوبري اوميغا هذا يروح حتى للدوبل تاع اوميغا 0 دونك جي توت لا كور دونك شوفي باسكو اون جينيرال اوميغا 0 هذا اوميغا 1 بلس اوميغا 0 il est au milieu du graphe شوفوا هو الماكسيموم il correspond au maximum c'est-à-dire هو au milieu du graphe لا donc وي وي من نحتل منا اوميغا 0 à peu près donc je prends la même quantité من الجهه الاخرى donc je dis 0 il va de 0, oméga il va de 0 jusqu'à 2 fois oméga 0 ولا f va de 0 jusqu'à 2 fois f0 نحسب f0 نعرف الانترفال تاعي ما هو فهمتيني ها هي لا ريبونس على الكيستيون تاعي بصح حنا في الحاله تاعنا راح نعطيو لكم دي بعدا وهادو داير هاد لي تخوا طابلو نعطيتهم لكم نعطيتكم لي تخوا طابلو هادو سي في انا درت لي ميزور ا فوتر بلاس que je les ai préparés. Donc vous n'avez qu'à les tracer, c'est tout. Les tracer bien. Même les tracer, الناس ما دارتش الخدمة بتاعها وحنا درنا في TP2 on a bien expliqué comment les choses qu'il faut respecter pour faire راكم تستهزئوا بزاف. Donc il faut respecter هذوك les consignes اللي قلناهم في TP0 pour tracer une courbe. L'échelle, etc., les points avec un symbole plus, et puis les indications sur l'axe X, les indications sur l'axe Y, ما كان بعد ضربة هكاك دير ان جراف نيمبورت كوا وبعث للشيخ مسكاني وبعث الشيخ
c'est pas bien, هذا c'est vous, c'est pour vous. Bon, المهم هذا ما نديرش المورال. بون هذا لي تخوا كوب بولي تخاصم ما كاين ما فيه لا هضره لا زوج. تخوا كوب بولي ريبريزونتي سيغ لو ميم بلو. عندك دوكا غالي فوا لو ديفازاج. الديفازاج شفناها في تيوريكمون كيفاش تخرج قلناها بلي هاي هكا علاش سي نيجاتيف درسناها في لي ليميت قلنا بور زيرو زيرو بور بوينتي عن بور لاتين عن بي بي بور اوميغا زيرو خرجنا من ديفازاج. طيب maintenant on va l'aخر. On va la faire expérimentalement. كيفاش نديرو expérimentalement. C'est pas aussi simple que l'amplitude. L'amplitude كنا قلنا نبدلو لا فريكونس نروحو نقراو l'amplitude في l'oscilloscope. هنا شوية فيها. هنا لازم في l'oscilloscope il faut visualiser les deux signaux. E de T, c'est-à-dire le signal d'entrée d'un générateur, et le signal de sortie, le signal aux bornes du condensateur. Alors, qu'est-ce qu'on fait? Pareil, c'est toujours en fonction de la fréquence. Donc, on fait varier la fréquence sur les vidéos. On visualise les deux signaux. De moi, on lire delta. Delta, c'est quoi? C'est le décalage entre les deux signaux. Maintenant, au moment où il coupe l'axe des temps, donc l'axe des temps, c'est ça. Donc, le delta T, c'est ça. C'est ça le décalage en temps, en secondes. Bon, maintenant, tu peux dire que c'est le sens entre les deux maximum. Tu peux dire entre voilà, les deux minimum, etc. Bien. Donc, c'est à vous de voir. En général, on prend هذا, mais هذا, il faut bien caler les signaux, il faut bien régler le zéro, l'axe zéro. Sinon, si je prends les deux max aussi, il faut descendre celui-là en général pour que le max à côté du max, on va mesurer, c'est pareil aussi, delta T. Donc, delta T, c'est le décalage entre les deux signaux. Tu prends n'importe quel deux points semblables. Très bien. Comment mesurer delta T? Je dis, je prends les deux points de combat, le nombre de carats multiplié par le calibre en temps et voilà. هذا le décalage en temps. صح حنايا on cherche le décalage en phi, la expression تاع phi de phi, mais j'ai qu'un delta T, un phi. Voilà, donc on va faire un petit calcul pour déduire phi avec l'expression de P de T ou avec l'expression de VC de T. هذا فيها تشوفوا décalage. الفي راه نيجاتيف، donc راح يكون عندنا موان quelque chose. هذا راهو اون روتار بارابور. vous êtes d'accord؟ هذه لا نوسيون تفهموها. l'axe de temps هو يروح منا. Donc tout ce qui arrive là, c'est l'avenir. Il va être en retard par rapport à ce qui est arrivé là. D'accord? Donc celui-là, il est arrivé là. Tout ce qui arrive là, il est en retard par rapport à ce qui est arrivé là. Donc tu vois, le signal d'entrée avec E de T, ou le signal VC de T, il est là. Donc celui-là, VC de T, il est en retard par rapport à E de T. C'est très bien. Donc je cherche phi, qui sera négatif, on a dit. Ah. Bon, qu'est-ce qui est sur ce point et ce point? Là, ce point et ce point. Si je prends ça, c'était 1 et ça, c'était 2, et je cherche le décalage. Donc, je connais. On dit E de T1 est égal à 0 déjà, qui est égal à E, à VC de T2. À la T1, à la T2. Donc, E de T1 égale à 0, VC de T2 égale à 0. E de T1 égale à 0, et VC de T2 égale à 0. toute l'égalité هذه. هذه l'égalité باش تكون فري لازم فريمون هذا إيجال هذا إيجال زيرو. لا لازم هذا مقابل هذا إيجال هذا. ليه؟ إيجال زيرو باسكو سينون تبدا. Donc oméga T2 plus phi plus oméga T. لازم هذا إيجال هذا. D'accord. plus NP. plus NP. أنا اديت غير الأولاني. هذه الحالة التحدث والإيجال لازم هذا إلى هذا plus NP. D'accord. صح. أنا اديت
نتاع هذه الأيام بس j'aurais pu prendre j'aurais pu prendre المهم n'importe quel point لازم واش يتحقق باللي في سي دو تي 2 ايتيكال في سي دو تي 1 مثلا Monsieur, تقول نعم la courbe تاع E de T v 0 de T نرسموها؟ هادو Oui. نو هادو لوسيلوسكوب. ما تفهمهمش ما عندكش لي دوني ما عندكش لي ديسيون فونكسيون دو طون اي فوالا مالا كيفاش نجبدو هذيك دلتا تي؟ دلتا تي راني نشرح لك برك ما ديروهاش انا عندكم نحكي لك انا نديرها راني نشرح لكم كيفاش ديروها اه بصح انايا درتها في بلاصتكم ستادير شتيه جو فوزي دوني لي ميزور داكور. شتيه نعم هي في الصح دلتا تي نقراوها من ليكرون هذاك. اكزاكتومون داكور نقراوها من لوسيروسكوب فوالا. نقراوها من لوسيروسكوب قلت لك واش نديرو فيزواليزيو باسكو عنده واحد لا فونكسيون ديوال qui permet de visualiser les deux signaux. Le signal d'entrée et le signal تاع فيسي تاع كوندنساتور. ومن بعد باش نعرفوا لو ديكالاج هذاك نديروا لي mesurer le temps هذا le delta temps et le delta t بيناتهم. فوالا باش نجبدوا له سمون نديروا او دو تي 1 est égal à v 0 t 2. كيفاش هذه؟ فوالا باش نعرفوا دلتا تي. هنا راني ندير لك ديمونستراسيون كيفاش نلقاو هذيك ليكسبرسيون. شوف كيفاش تدير هذه تلقاي بلي اوميغا دي ها ومن بعد تجيب لي هذا من هنا وتجي عندك اوميغا تي 2 موان تي 1 تي 2 موان تي 1 تي 2 موان تي 1 هذا هو اللي سميناه دلتا تي. دونك سي واش ايكال ا موان اوميغا دلتا تي. دونك هذا التفسير من هنا ياك وي وي في ايكال موان اوميغا دلتا تي سميتو هو تي 2 موان تي 1 ومن بعد اوميغا واش هي؟ اوميغا هي 2 بي sur t par définition. Donc finalement هالك عندك في تيجانا موان 2 دلتا تي sur t. Donc هاي l'expression elle nous permet chaque décalage à chaque fois نبدل la fréquence j'aurai un nouveau décalage. Donc je calcule في كيفاش نديرو de 2 دلتا تي هذاك sur t parce que t معروف يعني à chaque fois je change la fréquence. هاو t c'est le même تاع هذا هنا ولا هنا. C'est la même période, la même fréquence, la même chose. Le signal donc le signal positif. Donc tu prends une période maintenant, c'est la période. Ou là carrément, puisque toi tu es en train de changer la fréquence. C'est-à-dire, dire F, dire T est égal à sur F. C'est-à-dire, عندي directement. Donc T, ماشي مشكل عندي. Delta T, je le mesure entre les deux signes. Et je calcule. Moins 2 pi delta T sur T, et je remplis. Donc, en général, je نديرو au début, نديرو fréquence delta t, fréquence delta t, fréquence delta t, fréquence delta t. ومن بعد ساعة على الآخر بعد نروحو نحسبوهم ترانكيل. ياك شوفو احنا اللي نميزو سي هذا وهذا نحملو دلتا تي وما نحسبو كيف ندير ان طابلو باش نطراسي لاكور هذي. هاد لاكور ندير ان طابلو في fréquence باش نكون لاكور. ندير ان طابلو pour r égale à 0, un tableau pour r égale à 5, et un tableau pour rx ici, etc. وهذه كنحطوهم لي 3 جروب لي 3 غراف ديروهم في لو ميم غراف باش تشوفوا لا ديفيرونس. ديروهم في لو ميم غراف في لو ميم غراف كيما هذا يجي ياكل معاه ياكل معاه يجي معاه تعطي غراف واحد كلش يجي وتنقصوا على الاستاذ وبلا ما تكسروا رؤوسكم بزاف بلا ما تشريو 30 ملم. فوالا اسكو لحد الله هنا سي كلير. وي سي كلير. داكور جو كونتينيو. دونك هذاك الطابلو الاخراني كامل تاع الدلتا تي الو ايه لا فريكونس نريغليوها حنايا والدلتا تي بلوتو الفي هذيك نحسبوها بلا غولاسيون تاع اللي فيها دلتا تي موان اوميغا سور 2 بي. فوالا نحن نتوما دو موديفيي لا فريكونس et sur le donc au départ la première chose sur l'oscilloscope vous visualisez les deux signaux.
ومن بعد تولي تفاريي لا فريكونس دو جي بي ان، فو تروحي تشوفي لي دو سينيو سور لوسيلوسكوب، تلقاي ان ديكالاج، هذاك يكون ميزوري اون طون. غنحطه هنا، نزيد نبدل لا فريكونس، هنا راح تبدل شويه اونتر لي دو سينيو، نزيد نميزوري دلتا تي جديد ونحطه هنا ونعمر الطابلو هذا. كي نكمل ها عندي العلاقه هنا، ها عندي العلاقه هنا، دو دو بي دو بي سور تي، واش هي دو بي اف. ايه 2 بي اف والاف اف ايكال 1 عندي، سور تي. يعطيك الصحة، اف عندي هي اللي راني نحطها هنا. دونك موان دو بي اف دلتا، اف عندي ان شاك فوا فوا دلتا تي اللي حطيته هنا ونحسب. والدلتا تي هذيك شيخ انت عطيتها لنا، انت تعطيها لنا. دلتا تي لا لا، اه انا عطيتكم في كاريمون، انا حسبت في بلاصتي كلش. جوغي دي دلتا تي عندك نخلي لكم هما تحسبوا شويه، مي معليش. داك. دوك نبريباري لكم لي ميزور، دوك باسكو نتوما ما ديروش كيما الاخرين، نتوما راكو اون اوتر فاب. داك. داكور، ما تروح تكوبيو لي كلش، سافا با. وي وي. لا لا لا، جو في كونفيونس. دو فاسون الناس اللي شوفي، الناس اللي يقدروا يبعثوا لي نابورت كوا، يقدروا يبعثوا لي تاع اصحابهم، يقدروا يبعث لي فوتوكوبي ويبعث، انا ما راني نعسكم ما والو. بصح واش هو اللي راهو غلط، هو اللي راهو خاسر. ليكزامان. ايه ليكزامان ما فيهش، انا كي دي هذه سير 5، هذه لا موين دي 4 تي بي سير 5، ça vaut rien du tout. وي صح. Donc il vaut mieux dès le départ يكون واحد يكون دير مع روحه ويسي هو لازم يفهم ياك. واضح. ومن بعد ابري ان شاء الله كي نكملوا، انا كان عندي ان جران بروجي، انتم حبستوني، انا كنت حاب ندير لكم كاع نكملوا به في البروغرام ونعاودوا نديروا لي سوجي هادو كي تكون بالواحد نفهموا بيان، كي ندخلوا فاهمين كلش بسهاله بضحكه بقصره. ما كل واحد يدير، واحد ما يديرش، واحد يبعث، واحد ما يبعثش، واحد يكوبي، واحد ما فهمت. ما فهمت. المهم الوغ ليتيد نقدروا نهضروا على لافاسيل سي بوكو، نقدروا نهضروا على الاخرين. دونك لو ترافاي دو تيبي سي كوا؟ سي ليتيد دو سيت ريزونونس مثلا. On a tracé les graphes, ok, très bien. Donc maintenant on répond aux questions اللي كاينين. انا يا une question دوك انا في الحالة هذه لازم تشوفوا هذا باسكو انا tu vois هذا هنا étude de la réponse. Voilà. واش غيقول لك انا كذا لي pour A égale à 0 égale à 100. Parce qu'on a une réponse, ah, c'est sur le même retard que modification des variations de voilà, voilà. Donc la première, c'est de comparer. La première question, c'est de comparer la pulsation de résonance à la pulsation propre. Bien. Donc, c'est vrai. كيف؟ Donc, c'est vrai, la première chose, elle est importante avec les étudiants. C'est d'abord de comparer. Moi, quand tu commences bien, on a dit, هاي اوميجا 1 هذه بروش دو اوميجا 0. هنا وي. تقدروا تشوفوها سيتادير كو نتوما تحسبوا اوميجا 0 نقدروا نحسبوها. دونك هنا راه يكون هذا بالاف، دونك اف 0 نقدروا نحسبوها. اوميغا 0 هي 1 racine de 1 sur LC. يعطيك الصحة. واف 0 تيجي كوا اوميجا 0. ديروا هذيك اوميغا 0 هي 2 بي اف. فوالا تلقاي اوميجا 0 تري بيان. دونك اوميجا 0 اللي كالكولاب، واف اف هي اوميغا ار.
هي أوميغا R sur 2π. D'accord. اوميغا ار راهي ابوبخي هي اوميغا زيرو. لا بصح احنا انا يقول لك قلت لك ما راهوش بقى احنا رانا حابين نكومباريو دوك لازم نحسبوا هذه اون اكزاكت وهذه نحسبوها اكزاكت. هذه اه عندك داكور تاعها وهذه داكور. الاكسبريسيون تاعها. دونك اوميغا ان بو هذه حتى هذا الاكسبريسيون تاعها. بصح الدلتا احنا ما على بالناش دلتا هذا هكذا دونك معنا ابريوري ما نعرفوش بصح حنايا كيفاش نعرفوا اوميغا ان في الجراف. اوميغا ان سي كوا dans les panneaux. Mais oméga 1, elle a qu'il faut tracer de là, c'est bon. Oméga 1, c'est la valeur de la fréquence qui correspond au maximum, Yannis. ما تنساوهاش هذه. ايه تاع في زيرو، تاع في زيرو ماكس. فوالا دونك اوميغا 1 هذه انا خرجتها من الجراف. داكور. اوميغا ار من الجراف. بيان سور سي لا فالور سي لا فالور كي كوريسبون au maximum. واش قلت لكم انا من الصباح؟ لا ديفينيسيون هذه لا فراس شفاو عليها مليح. هذيك لا فالور كي كوريسبون، لا فالور كي كوريسبون او ماكسيموم هي في زيرو ماكس. ايه اوميغا زيرو ما تهضريش بي زيرو بس اوميغا زيرو. C'est oméga 0. Voilà, donc là, le phénomène de résonance, c'est quoi? C'est le fait que l'amplitude du signal de sortie devient maximale pour une fréquence, pour une pulsation qui est égale à la pulsation de résonance, qui est égale à une pulsation donnée, qui est appelée pulsation de résonance. Lorsque oméga est égal à oméga هذه oméga نسميوها oméga 1 هذا l'amplitude devient maximum. Donc انت كي يكون عندك ان غراف كوم سا تشوف كاع لا فالور كي كورسبون هذه هي oméga 1. oméga 0 tu peux pas la voir هنا oméga 0 tu peux pas la voir mais oméga 1 je la vois direct. oméga 0 Oui. ça parfois on la note oméga 0 هنا c'est une approximation comme là ici. C'est oméga 0. Par contre, on n'a pas représenté oméga 1. Parce que oméga 1, on n'a pas هنا. Mais on a oméga 0. هنا ما نعرفش oméga 0 من راهي. oméga 1 نعرفها هذه كلها كورسبون ماكسيموم. دوك واش قال لكم؟ قال لكم كومباري oméga 1 مع oméga 0. oméga 0 je la calcule. مسيو Oui. انا ما فهمتش حاجه. دوك حنا باش نكومباريو لازم يكونوا عندنا دي فالور نيميريك. لا Oui. هنا عندنا لي فالور نيميريك. Oui. عندنا بوك بلي اوميغا كوريسبون ا في ماكس. لا عندكم وراو أنا حطيت لنا الفيشي هذاك سي 33 نانوفاراد ال 0011 ملي هنري او 0 فولت عطيتهم لكمش هادو ما عندناش هادو. كاين سؤال السيد المهم دوك نعطيهم لكم لا عطيتهم لكم لا كتبتوا او سبحان الله ما لا تسكري ما كاين الاخرين كاين لي طابلو برك طوال هادو. كان هذا ديجا الاداء تاع العطاء هذا عطيت لكم وقلت لكم بلي هذا سي جوست هذا اللي كيشوف نعم هذا سي ولا بخوني كوم سا شونج با بوكو بصح جيدوني جيدوني قلت لكم بلي صرا ميم شوز سوف سا ديفيان او زيرو سي زيرو المهم انا جو في فيريفي اديتهم لكم داكور اوكي دونك فوالا
إذا كنتم عندكم أسوة يا إما تخدموا بهذا ولا بهذا. ياك. ألوغ. Oui, oui. إيه. دونك ولا باغ إكزومبل تخدمي بالديفازاج بالآخر بالأمبليتيود. Pour le déphasage, je sais que pour oméga égale oméga 0, c'est l'infini. Voilà, c'est pi sur 2. Donc ça veut dire que نقلب على moins pi sur 2. Pi sur 2, c'est 3,14 divisé par 2, ça fait 1,55. Moins 1,57. نقلب على moins 1,57. ونبلاصي هنا ونجبدها هنا على بالي هذيك هي اوميجا 0. ونكومباري الاوميجا 0 هذيك مع الاوميجا ار كي كورسبون ماكسيموم. نكومباري مثلا هذه طريقة هائلة. كيفاش سي عاودها ما رايك تعيش؟ رايك انا غلطان، انا نورمالمون سي اوميجا ار هذا. ايه هذيك اللي راهي مع ايه كي حولت الماكسيموم. السياق طير لي بزاف في كاركتير وبدل. معليش ما شفتوش باسكو ربيت. قلت لك هذا تاع الجراف سي بور اوميجا 0 وي باسكو هايك لا فالور تيوري الاكسبريسيون تيوري. Si tu fais oméga égale oméga 0, ça c'est l'infini. ياك ومن بعد يعطينا هذا موان بي وي سور 2. Arc tangente de l'infini, c'est moins pi sur 2. Oui. وي وي إيه وشنو لونغل اللي لا طونجونت تاعو va à l'infini هو البي سور 2. الكوسينوس تاعي يكون ايكال 0 دونك راه بيسكو الكوسينوس راهو نديرو فيناتور ياك. المهم هذا دير في الكالكولاتريس تخرج. داكور. دونك دونك بوغ اوميغا ايكال اوميغا 0 فيت ايكال موان بي سور 2. دونك تجي تقلب هنا باسكو هنا لي فالور تاعنا هذا كاع البي دي اف الحاجه. هنا كاين موان بي سور 4 وهنا موان بي سور 2 وهنا موان 3 بي سور 4. هنا موان بي سور 2. موان بي سور 2 شحال؟ احسب موان بي سور 2 قلب هنا حوس هنا دير لا بروجيكسيون دير لا بروجيكسيون. انت كي تراسي غراف وعندك فيون فونكسيون دو اف. دوك انا نحوس على موان 1 موان بي سور 4 نحوس على موان بي سور 4 نحوس عليها هنايا. دونك حنا راح تكون الفونكسيون لا في دونك شحال لازم نديرو لا لونغ استغفر الله لونغ سي موان لونغ سي غاديون لونغ سي موان 1,57. دونك انا او ليو كو سوا اوميغا راح تكون اف مثلا نمشيو. دونك موان 1,57 هي بي سور 2. دونك دا بروجتي هنايا ان دروات وهنا بروجتي تلقى اوميغا 0 ولا اف 0 اللي كتفونكسيون دو اف. اوكي واضحة هذه. ماشي واضحة. نعم. اوميغا 0 صافي نجبدوها من لا كورب دو ديفاساج. فوالا تقدروا تجبدوها من تما سي جوست هذه اكزاكت هايدي. دونك صافي اوميغا 0 ما تساويش اوميغا ار. لا جوستومون احنا حبيناكم تشوفوا بعينيكم تشوفوا اسكو هذه ايجال ولا با. اوكي اوميغا ار من الاول واوميغا 0 من الثاني. هكا هي نورمالمون يخرجوا قراب. هو الا خرجوا قراب واش معناته؟ اذا خرجوا قراب معناته بلي لامورتيسمون هذا راهو صغير باسكو شوف الاوميغا ار العلاقه ما بين اوميغا ار واوميغا 0. معناته ولا كان لامورتيسمون كبير هذا ما تشوفيهم بزاف. داكور ميرسي. دونك حنا Ma chère, نعم. dans un faible amortissement, oméga est presque يساوي oméga 0 هكا. Voilà, oméga R est presque. ايه اوميغا ار يتساوى بريسك مع اوميغا 0. Exactement. Exactement. Voilà. Et c'est pour ça qu'il y a une expression qui tape في هذا كيفاش نحسبوه بالجراف. هذا الجراف ما نقدروش نحسبوه. اوميغا 0 ما نعرفوهاش وين راهي. دونك اوميغا 0 دونك باش لاسكو سيتي لا بروكسيماسيون نديروها نحسبوها منها هي اوميغا ار ياك لاسكو سي بروش سي لا ميم شوز.
بدوها هي هنايا نعوضوا على بون انا مازال ما حطيتش ليكسبرسيون تاع الفقر الذكري فوالا هم هي ليكسبرسيون اللي نستعملوها تاع الجراف هي هذه خاطر مثلا 2 بي اف ار تو فوا 2 بي اف ار سور دلتا اوميغا دلتا اوميغا حتى هي 2 بي دلتا اف 2 بي دلتا 3 دونك اف ار سور دلتا اف ماشي هي اف ار اف ار هي سي هذا الماكسيموم شوف هذا والاخر ودلتا اف دلتا اف نحسبوها تعرفوها دلتا اف باش نحسبوها ولا ما تعرفوها دلتا فوا دلتا اف c'est-à-dire اف 2 moins اف تاع هذيك لا بوند voilà voilà la bande passante ça s'appelle la bande passante à moins 3 décibels la bande passante à moins 3 décibels ça c'est par définition mais elle est égale à quoi à l'écart entre deux fréquences qu'on nomme F1 et F2 donc comment ils sont déterminés ces deux fréquences F1 et F2 sont déterminés de la façon suivante. La façon suivante, c'est quoi? Je vais sur la courbe de... J'ai au choix pareil, je peux utiliser celui-là, je peux utiliser celui-là. Sur celui-là, V0 max sur racine de 2, ça va donner une valeur un petit peu moins que V0 max, quelque part ici. Je trace une droite et je projette sur l'axe des oméga solution oméga ou l'axe des fréquences solution fréquence. Donc si je suis en fréquence, j'obtiendrai F2 et F1. Sinon, c'est oméga 2, oméga 1. Et le lien toujours bien oméga et F, c'est oméga égal de F. Donc, si je veux passer dans la main. Très bien. Maintenant, je peux utiliser l'autre. L'autre, par définition aussi, elle est définie. Oméga 1, elle est définie pour moins pi sur 4. Oméga 2 est défini pour moins 3 pi sur 4. Donc, oméga 1 ou F1. Oméga 2 ou F2 qui est la fréquence. J'utilise les F. Eh bien, donc je peux utiliser ce graphe ou ce graphe au choix pour déterminer les deux fréquences. Alors, j'ai maintenant F2 et F1. C'est facile à lire. C'est facile à le faire. C'est facile à déterminer. شيخ أنا ما فهمت حاجة تفضلي. تعيش دوك هذاك كي نديرو في زيرو على غاسين دو دو Oui, ومن بعد كي نسقطو على الباين نلقاو دو deux كيما يقولوا دو بوين اف Oui. 1 و اف 2 Oui, صح كي نحطو اف 1 و اف 2 ما عندهمش دي فالور نيميريك لا ما نقدرش نحسبو دلتا اف شغل نقعدو غير نقولو دلتا اف ايكالا اف 2 مو اف 1 هذا ما كان علاش؟ شكون قال لك؟ هنا عندك لاكس. هنا tu as tracé, non? وعندك un tableau ياو. وعندك un tableau de fréquence V. Fréquence V. Et tu l'as tracé. Donc pour chaque point, tu as son oméga et son tension. Chaque point. دونك لي اف 1 و اف 2 نلقاوهم في الكراف اللي طراسناهم حنا ماشي تقرا هذا الجراف تقرايهم دي فالور نيميريك. تقرايهم من الجراف. اف 2 ايكال ما لبش شحالهم كيلو اف واف 1 ايكال واف 2 ايكال ما لبش شحال فالور كيلو اف باسكو راكم شفتوا قبل سواء كيلو اف هكا. Donc F2 par F1, ça va te donner une certaine valeur en kHz aussi, qui s'appelle la bande passante. Enfin, la bande passante, c'est oméga 2 moins oméga 1, hein, la bande passante. En plus, c'est comme ça qu'elle est définie. Même ça, oméga 2 moins oméga 1 est égal à 2pi F2 moins F1. Alors, par définition, on a Q est égal à 2pi FR sur delta oméga. Donc, graphiquement, كيفاش نلقاو le facteur de qualité? Il est égal à FR sur F2 moins F1. Parce que depuis le temps, c'est 3. 3 ولا ما 3؟ 3. تراه D'accord. تقولي عندي انا ما فهمتش يا ما فهمتيش؟ ما فهمتش
أنا راني نعوض في هذه الفورمول هذه بار ديفينيسيون لو فاكتور دو كاليتي تيغال ايه أوميغا ار سور دلتا أوميغا. بون يعني أنا خلطت كلمة ايه هي حولت هذه الأفعال هذه شوف هاي البروبليم الورد هذاك عيان سينو نكمل لكم مرة هذه دونك تولي اف دو، دونك تولي هذه سي ابروكسيماسيون. شوفي هي سي اون ابروكسيماسيون تاع نديرو اوميغا ار ايتيغال اوميغا زيرو. سي ايه ابروكسيماسيون بصح هي كاينه بتيت ديفيرونس داكور سي اون دونك وي بيان سور. دونك فوالا دونك حنايا هو بار ديفينيسيون لو فاكتور دو كاليتي تيغال اوميغا زيرو سير دلتا اوميغا. بصح حنا اوميغا زيرو ما وي نقدروش نميزيروها ما نعرفوهاش وي ما نقدروش نميزيروها ما كاينش في جراف كاين اوميغا ار دونك على هذيك نقولوا اوميغا زيرو سي ا بو بري اوميغا ونميزيرو اوميغا ار هذا اوميغا ار واش تيغال تيغال 2 بي اف ار هذا واش تعرفوا 2 بي اف ار اوكي وي سير دلتا اوميغا هو اللي وي اوميغا 2 اوميغا ا كما راكم تشوفون اوكي. وي وي دونك سي tu veux لو كون نخليو هذا اوميغا 0 سير دلتا اوميغا اون بو با ميزوري باسكو اوميغا 0 ما نعرفوش دونك من الجراف ايه مجهول. اوميغا 0 نقولوا هو انيتيغال ا بو بري اوميغا ار ومن بعد نميزوريو من الجراف اوميغا ار ودلتا اوميغا ونعوضوا هنايا ونلقاو. هذه هي لا ميثود نتاع لا بون فاسون. وكاينه لوطر ميثود تاع الديفازاج كيما قلنا قبيل اف 1 كوريسبون مون بي سي 4 اف 2 كوريسبون مون 3 بي سي 4 وديري كيف لا ديفيرونس هذه هذه وديري لا ديفيرونس تلقاي ولا ميم شوز يعني شوز دو تري بروش من ميم دلتا بصح نفس فوالا كومباري لي فالور دو فاكتور دو كاليتي نحسبناهم بالطريقه هذيك بالطريقه الاولى من الجراف الطريقه الثانيه حتى هي من الجراف هذه في زيرو ماكس في زيرو هذه في زيرو ماكس في او زيرو نترسم على في زيرو ماكس في او زيرو تعطينا له لو فاكتور دو كاليتي. لو فاكتور دو كاليتي هذا واش معناته؟ هذا في زيرو ماكس هذا الماكسيموم لومبليتود ماكسيمال لا ريبونس وهذه لومبليتود كي فيكس دو سينيال دونتري. دونك اون فيت لو فاكتور دو كاليتي il va représenter le gain اللي عندنا. شوفوا عندنا امبليتود دو تونسيون قد منها اون اونتري et à la sortie j'obtiens une grande amplitude. Ça veut dire que j'ai gagné. Il y a un gain. Donc le facteur de qualité c'est هذا multiplié par le rond. V0 max est égal à Q multiplié par E0. Q multiplié par E0. E0 est égal à 0,4 volts, 0,6 volts. Eh bien, V0 max sera, je ne sais pas quoi, 5 volts, ou 11 volts, ou je ne sais pas quoi. Ça dépend du facteur de qualité. Là, quand le facteur de qualité est il y a un gain. Ok. نشوفوا عليها في زيرو ماكس سور او زيرو تعطينا لو فاكتور دو كاليتي. دونك هاو عندنا دوز اكسبريسيون الاولى من الجراف اوميغا اس دلتا اوميغا والثانيه في زيرو ماكس سور او زيرو. وكاينه هذه لا فالور تيوري تقدر من الحسابات ال اوميغا زيرو ار تي هذا يا اوميغا زيرو تحسب اذا عندك لي فالور تاعهم كل تحسبهم وكومباري عندك كومباري هذا. الو وي اسكي y a des questions? مسيو وي هاد لو فاكتور دو كاليتي وي نحسبو كي تكون عندنا ريزيستونس ار ايكال تاني ار ايكال 100 راح يكونوا كيف كيفاش هاد فاكتور دو كاليتي وي نحسبو كي يكون عندنا ار ايكال 0 ولا تاني ار ايكال 100
Non, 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 vous avez le facteur de qualité, c'est une définition générale. C'est lui qui va nous donner, d'ailleurs, le facteur de qualité. Donc, هو اللي يعطينا une idée sur la qualité du circuit, sur la qualité de la résonance. Lorsqu'il est grand, مش معناته؟ معناته il y a un bon gain. شوف السيد تقراي l'expression هذه، حاولي تقراي منها. في زيرو ماكس égal وزيرو، هذا سي السيgnal d'entrée. Il est fixe, on le fixe au départ 0,1 فولت 0,5 0,4 0,6 ياك كيما في التيبير عندنا 0,4 فولت ما نفيكسوهاش، وهذا نفس الكاليتي. دونك في زيرو واش غيكون؟ يكون كي فوا زيرو كي فيكس. دونك لو فاكتور دو كاليتي هذا واش راح يلعب بلوزوطيرو كاع شحال هذا راح يكون كبير. اذا كان الفاكتور دو كاليتي كبير في زيرو ماكس راح يكون كبير، وبالتالي اون جان يا ان جان دو طونسيون. وإذا كان فاكتور دو كاليتي صغير il y a pas de gain, il n'y a pas beaucoup de gain. Imaginez que Q هذا est égal à 1. Donc, on a 2 de 0. C'est égal à 1, 0. ما ربحنا والو، باقي égal à lui-même. إذا كان inférieur à 1, donc il y a, au contraire, il y a une perte. Donc, la qualité, elle est mauvaise. Donc, la qualité, il faut qu'il soit supérieur à 1 pour qu'il soit bien. Où il est d'autant mieux qu'il est grand. فهمنا؟ Donc, maintenant, اوكي هذه من جهه، هذه هي الفاكتور دو كاليتي يعطينا الفكره نتاع، يعطينا اون ايدي على لو كان، على لا كاليتي نتاع لي سيركوي تاعنا. ويعطينا فكره واحده اخرى وسي على لا كويتي دو لا ريزونونس. باسكو شوفي اوميغا زيرو هذا سير دلتا اوميغا، كي يكون دلتا اوميغا زيرو صغير، دلتا اوميغا صغير، هذا يكون كبير، دو كاليتي يكون كبير. ايه بيان سور. كي يكون دلتا اوميغا كبير هذا يكون صغير. دوك واش معناته؟ معناته ديجا يعطينا يدي على لا كويتي، على لي تروا تيس هذه تاع لا ريزون، على لا بوينت، على لا بوينت تاعها، على لي تروا تيس تاعها، على لا لارج تاعها. اوكي، يكون هذا ضيق صغير، هذا ماشي غريب، دلتا اوميغا صغير. دوك الفاكتور دو كاليتي يكون كبير. إذا كان لو فاكتور دو كاليتي لقينا اون فالور صغير، دونك ديجا اون بو ايماجيني، on peut imaginer l'allure de la résonance. كي يكون عندك دلتا اوميغا يكون عندنا فاكتور دو كاليتي كبير، معناته لا ريزونانس راهي شباب هكا رقيقه طويله الى اخره كي العروسه. ياك ولا كانت لو فاكتور، ولا كان لو فاكتور دو كاليتي هذا بوتي 0,5 0,6 je sais pas inférieur à ça، eh ben هذه لا ريزونانس سوغا لارج هكا لارج. ياك علاش؟ باسكو باش يكون فاكتور دو كاليتي صغير لازم دلتا اوميغا كبير، دونك صافي تكون عريضه. اوكي، فهمنا هذه. دوك عندنا الفاكتور دو كاليتي يعطينا دو زيدي، يعطينا على لو كان وعلى لا كاليتي تاع لا كورب دو ريزونانس. سي بور سا واسمو سموه لو فاكتور دو كاليتي. نعم، يعني يسمع من بعيد. بون كان دي جون لما كانش راني نسمع الحالة واحد ما نص راح وراه ياسر ندعي لك اللي بوزا لا كيستيون. انا لحقت وين راح؟ وين راك؟ رحت او هنايا ياسين. ايه La question est un facteur de qualité. يعني هدرت على الفقط الدقيق بكلمتك تسمع. ما كنتش تسمع بيان. رحت ما تعيبنيش. لا صح شيخ، من داك تقطع الهضره. فوالا. ايه روحوا على القطع سي فري. القصره هذه اللي ما يتبعش ترقد. انا في داك، انا راني داكور، راني نحكيها بدا واحد اللي ما على بالوش واش راني نحكي. يديه نعاس ولا ما يديش؟ يديه نعاس. يديه. ايه بصح لازم هذا هو
لازم واحد. نو شغل مسيو لي ديبي صافا فهمناهم باغ هذاك فاكتور دو كاليتي لي. بصح انا عطيت لكم ايدي جدد، ايدي علاش كيفاش كانوا هاد الحوايج، كيفاش راه سيدي ادينا الوقت، بصح اللي تبعني راه انا على بالي بلي راه يستفاد بزاف حوايج. كاين منها واسمك لما كان واسمها نعم. هاك اللي تبعتني هذه. اوكي. الوغ ومن بعد هنا واش قال لك؟ قلنا هنا قال لك هنا كومباري اون دي فالور، حسبنا لي فاكتور دو كاليتي اكسيتيرا، وكومباري لي فاكتور دو كاليتي، وهاد الحوايج اللي حكيناهم كنت اكسبريميهم دو فاسون تبين بلي راك فاهم التي بي هذا. هيا maintenant l'application, la dernière explication, la dernière partie, c'est l'application à la mesure d'une résistance et d'une capacité inconnue. La courbe, elle est tracée, parce que عندكم tableau tracé واحد. ديجا انت كي تراسي لا كورب راح تشوف لا بوزيسيون تاع لا كورب تاعك وين راح تشوف، راح ديجا تكون عندك ايديا على لا ريزيستنس. اسكالي اسكالي كبيره، اسكالي صغيره، باسكو انت تراسيت لا كورب ار ايكال زيرو، وتراسيت لا كورب ار ايكال à 100 هكا. ايماجين إيه. ايماجين ايماجين انت تراسي لا كورب بور ار اكس، ولا كورب بور ار اكس تجيب بين الزوج. دوك معناتها تستنتج ديجا بلي لا ريزيستنس تاعك راه ما بين 0 و 100. ايماجين كو لا ريزيستنس كو لا كورب تاعك تجي قل تحت تاع 100، دونك تستنتج بلي لا ريزيستنس تاعك ار اكس ار سوبيريور ا 100 اكسيتيرا اكسيتيرا. دونك ديجا على هذيك اللي قلت لكم سور لي تروا كورب سور لا ميم جراف تربحوا بزاف. اوكي. دونك حتى هنا ساهلين. اوميغا زيرو كيفاش نجبدها؟ منين نجبدها اوميغا زيرو افيك بريسيزيون؟ منين نجبدها؟ الو. شوف اسمع دراجي. كيفاش؟ وي وي. ايه كيفاش نحسب اوميغا زيرو؟ كيفاش نلقاو؟ هاني عندي لا كورب تاع لا ريزونانس، وعندي لا كورب دو ديفازاج. اوميغا زيرو، اوميغا زيرو كيفاش؟ هما عطاوها لنا أوميغا زيرو 1 سور ال سي إكس 1 غاتو. سور ال سي. سي اكس هي مجهوله، رانا في لا كاتريام بارتي، رانا وين عندنا سي مجهوله وار اكس مجهوله. اوميغا زيرو بصح انا عندي الجراف، دوك انا لازم نستعين بالجراف. هذا العلاقه فيها سي اكس، راني ما نحط هاديك هنا سي تاع اكس. او زيرو. اوميغا زيرو لازم نجيبها من الجراف. من واش او زيرو. اوميغا زيرو كيفاش نجيبها؟ ما هاديك او زيرو كاين. نعم. اوميغا زيرو كيفاش نجيبها؟ بو عندنا عندنا هنا فاكتور دو كاليتي. ديجا من الجراف هذاك نقدر نحسب فاكتور دو كاليتي هكذا بالطريقه هذه، عندي الماكس وعندي او زيرو. نقدر نيمبورت كال جراف نقدر نحسب هذا الماكس وهذا هنا. لا دوك نيمبورت كال جراف نقدر نحسب له فاكتور دو كاليتي تاعو، كاينه ولا ما كاينش؟ ها في زيرو على او زيرو. فوالا. دونك ديجا شفتوها في فاكتور دو كاليتي. الفاكتور دو كاليتي هذايا هاو الاكسبريسيون تاعو. دونك جو بو دلتا اوميغا، هذاك دلتا اوميغا وراه. يا اخي احنا عندنا باللي هذا يتقال اوميغا زيرو في دلتا اوميغا. ها اوميغا زيرو في دلتا اوميغا.
دونك لو اومي دلتا اوميغا هذا اوسي نقدر نجيبو من الجراف. الو كيفاه؟ دلتا اوميغا هذا قلنا بلي خلاص نعرفو كيفاش نجبدوه من الجراف. هذا صرا في دو دو عندي اف دو اوميغا دو اوميغا. لا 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 ما فهمتش. اوميغا دو اوميغا هضرنا عليه لابود باسون سبحان الله هضرنا عليها ساعة. ايه على درنا اوميغا. دو دو ونديرو ان تري ونطراسي ونديرو البروجيكسيون نجبدو اوميغا دو اوميغا قلنا ولا ما قلناش؟ ايه هذيك درناها. باش نجبدو دلتا اوميغا داكور. وهذا واش راني نحكي لك. قلت لك هذا كيو هذا نقدروا نحسبوا ايه هذا العالم ديزيرو آه، ودلتا اوميغا عندنا اوميغا ونستنتجوا اوميغا عندنا Q est égal oméga sur oméga 0, delta oméga. Oméga 0 sur delta oméga. Donc, pour le dire, فوالا كي تكون عندنا انا دوك انا نكتب مانيش كاتب بصح هم مكتوبين انا كنت نكتب ليكسبرسيون كيو ايكال دو زيرو ماكسيموم زيرو هذه نجبدها من الجراف عندي الفالور ياك دو دلتا اوميغا عندي ليكسبرسيون اوميغا زيرو سير دلتا اوميغا دلتا اوميغا نجبدو من الجراف نستنتج اوميغا زيرو سي فاسيل. oméga 0. كي جبت اوميغا زيرو راني جبت سي اكس سي فاسيل Ah, voilà. باسكو ال معروف 11 ميجا. Oui, chef مقبل على هذه اللي سقسيتك ماشي على على هذا دلتا اوميغا باسكو نجبدوه ديريكتومون من الجراف. Donc, c'est pas la peine ما. بيان سور اوميغا فما لا ولاش درنا دابا ولا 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 من هذا ولا كان تحب دير ابروكسيماسيون دير ابروكسيماسيون اوميغا بصح حنا بيسك حنا كلش راه انكوني حنا هنا كيفاش دير ابروكسيماسيون تقول اوميغا ار سي ابريتيك على اوميغا زيرو اسكو على بالك بلي دلتا راه فات اسكو Non, impossible. نسمى حنا راه كلش مجهول ار اكس و سي اكس وسي بور سا كدير هذه اللي درناها اللي اللي بلي بريسيز نحسب Voilà. الباكيت الاكسبريسيون هذه ونجبد دلتا اوميغا من الجراف ونستنتج اوميغا زيرو. D'accord. Oui. Merci beaucoup, monsieur. واش تقول؟ ومن بعد هذه دلتا سي فاصيل وسي دو دلتا هذا يتيكال دلتا اوميغا vous êtes d'accord؟ Oui. فوالا باسكو من العلاقة هذه من العلاقة هذه تاع اوميغا زيرو سي دلتا اوميغا واوميغا زيرو سي دو دلتا معناته دلتا اوميغا هو دو دلتا ياك اوميغا زيرو سي دلتا اوميغا اوميغا زيرو سي دو دلتا معناته دلتا اوميغا ايكال دو دلتا هنا بروكسيمال دونك دلتا سي دلتا اوميغا سير دو دونك هذاك دلتا اوميغا اللي حسبناه من الجراف هو زيد يصلح لنا بور ديترميني دلتا دلتا سي دلتا اوميغا سير دو. من جهه اخرى حنا بار ديفينيسيون على بالنا حنا من الفوق كي درنا ليكواسيون ديفيرونسيال تاع لا لوا ديما لقينا بلي دلتا ايكال على ريزيستونس توتال سور دو زيرو الدلتا اللي ديترميني من دلتا اوميغا سير دو يبان لوتر كوتي اللي ايكال على سون دو ريزيستونس اللي هو واش عندنا على سون دو ريزيستونس عندنا ار اكس المجهول هذا تاعنا زائد ار تاع سي في تي اكسيتيرا اللي ما نعرفوش شو البزاف انا كيما انا الاستاذ عطاتهم 20 هما انا عطيت لكم 30 لي دوني اللي عطيتهم لكم اللي عطيتهم لكم دونك هذاك اقراوه فوالا هذا هو دوكا تستنتج بيسك عندك هذه وعندك ال تستنتج ار اكس ما كاين والو ما قالك ديترميني اكسبريسيون دو دلتا اوميغا زيرو فونكسيون دو ديريوها دلتا اوميغا زيرو دلتا اوميغا زيرو اون فونكسيون دو تي et de fr détermine l'expression de rx cx en fonction de r l delta اوميغا زيرو اسمها وكاع جاوبت عليهم انا كما تقدروا هو وحده. اسكو شي كلام ولا نزيد نوضح كاش حاجه ولا؟ لا monsieur. فوالا شكون اللي راهم هنا؟ راكو عييتوا شويه ولا نزيدوا؟
الو وي الراجي. راني هنا سير. فوالا في كوراج حتى للطرف ياك. هابا شوف، صح. نزيدو شوف شحال نزيدو ربع ساعة ولا نص ساعة إلا تقدروا. قدروا. زيد شحال تحب سير. يعطيك الصحة، شحال نحب هكا. اسمع، شوف راح نقول لكم دوكا الأخرى، نوريكم هذيك لابليكاسيون اللي درتها، يعني باش تشوفوا لا معني كيفاش راح تصرا. ايه فوالا. الماني كيفاش راح تصرا، هاوليك هنا تلقاوها سير لي السيت اللي حاب يروح يلعب يروح. مليك ها ديرها، لازم تكتيفي الفلاش، راك تشوفوا هنا ما يطفيش والو، هذا انتوما كاع راه يصرا لكم، نجي هنا ما يطفيش والو، هاني نجي هنا هذا فلاش راه مبلوك بلوك. دوك انا نقول له قول له نغلق هذه، هذا في شي هذه رولو غير شغل يخرج لك دوك يخرج. اوكي وي فوالا. هذا هو السيركوي ار ال سي، وهكذا راح نبروشيوه للسيلوسكوب. هاولي لاتونسيون دونتري من هذا لونتري سي اش دي، وهذا يروح سي اش دي. دونك سي اش دي واش كاين لاتونسيون دون دو سي، وسي اش ان فيه لاتونسيون دونتري. لكن في الحالة تاعنا او زيرو تلقى زيرو سي فولت هي الحالة. أنا عاود كتبت لي زيكسبريسيون اللي كتبتهم قبيل، او زيرو سي فولت، وهذا زيرو سي نيجاتيف بلس. دونك انا الاو زيرو راح يتغير بدلالة اوميغا، دلالة لافريكونس، والسي راح يتغير بدلالة لافريك ياك. يو زيرو هذيك لامبليتود. هذه او زيرو سي لامبليتود، ويا هنا يعني ما سميناهاش في سي، سميناها في سي، معليش ماشي مشكل، سميناها في ولا في سي ياك. دونك او زيرو هي لامبليتود de VC, de la tension دو يو سي دو تي. de IC de T. هي I زيرو هي لا تونسيون. دونك حنا واش قلنا، واش على بالنا؟ على بالنا بلي لا تونسيون تصير فيها لا سيستم فورسي وتخرج كيديروا لنا الوديمه اكسيتيرا والحل تاعها، نلقاو بلي ليكسبريسيون هذه لامبليتود هذه الي تيغال ال ديبون دو اوميغا تيغال زيرو اوميغا زيرو تاعي سوراسي شنو ليكسبريسيون هذه وفي هذه كيف. دونك اي زيرو في dépendent de la fréquence d'un générateur. La fréquence tout seul. Il y a la partie expérimentale. C'est modifier la fréquence du générateur d'entrée pour regarder le signal qui peut s'établir. Donc, هذا كنا صار نشوف la tension au point de démarrer une question. Juste pour voir le signal. Bien, donc on a 1, c'est à peu près 0,6. 1 carré c'est 1 volt, c'est à peu près 0,6. On a 1 carré c'est 0,5. تشوفوا شوية؟ الو شوية. واش يخص؟ ماشي واضحة؟ اي واضحة اي واضحة. دوك واش راك تبدل شيخ؟ راك باش مليح داكور. دوك هذا اسكو لو سيكيو راكم تشوفوه جينيرال. هذا جي بي اف، هذا لامبليتود تاعو طلعت على كبيرة على فوالا. هذا سي لامبليتود منين؟ من لاكس حتى الماكس. هذا سي كاليبر راني نبدل فيها، سي كاليبر. لو كاليبر ايه 0 راه 0,5، دوك معناتها ان كارو سي 0,5. دوك هذا سا بوبلي 0,6. انا على بالي بلي 0,6 باسكو درتو اون جو بو با شونجي. وي درتو اون سي 0,6 فولت لا تونسيون دونت تري بيان. باك انا راني ميزيري نوريكم باك باش تشوفوا بلي سي 0. دوك نروح سي اش 2. دوك نفيزيواليزي سيغ سي اش 2. راني واش راني نشوف دوكا
راني نشوف في إيسي دي تي، ياك؟ ألو؟ وي وي راني نشوف في إيسي دي تي، راني نشوف في إيسي دي تي، واش راني نشوف؟ راني نشوف بلي سيتي اون فونكسيون سينوسويدال كيما لاتونسيون تصرفي، لاتونسيون دونتري كيف يتشابهوا، سي لا ميم فريكونس، عندهم لا ميم فريكونس، فين مختلفين؟ مختلفين ديكالي نسيتو دوك. انا بون مازال ما درتش لا فونكسيون تاع فيزيوريزيون فيزيك، يكون فيزيوريزيون فيزيك تلقى بلي ديكالي، سينو لا فريكونس كيف كيف، مختلفين في واش؟ مختلفين في لومبليتود والديفازاج، مختلفين في لومبليتود ستادير في العلو، ماشي كيف الاخر هذا فيكس سي توجور زيرو صفر، وهذا راه يتغير بدلاله لا فريكونس. دونك سي سا لا مانيب سي موديفيي لا فريكونس وندير امباكت، ندير امباكت فريكونس، نبدا مثلا هكذا، نجي نزيري شحال منا شحال كاين منا كاين ان كارو فيرغول كات، ان كارو فيرغول لا فيرغول دو، مش ان فيرغول دو multiplié par 0,7 ça fait 0,7 0,7 voilà pour la fréquence petite. هو انا ريمودي مارين او زيرو تقريبا، هذا 0,7 هاي 0,7 يمكن ان بيتي. اوكي دونك وي نزيد نكبر، دو تروى نشوف، نزيد الميزيري لأنه نبدا كارو شحال ان فيرغول، هنا كبرت شوية ان فيرغول سي يبقى 0,7، عندي دو فالور، عندي لا فريكونس 3 كيلو وعندي لا طونسيون لومبليتود، نحسب نمشي با لو كارو، فهمنا هذه؟ وي فوالا جو موديفي هذه نروح نسجلها نديرها نطابلو، نديرها نطابلو راني نعمر انا pour 3 نعمر، نزيد 4 فوالا 4 واش ندير؟ نجي لهنا نحسب كيف كيف اشاك، دونك كيما في لوسيلوسكوب نحسبو من لاكس حتى للماكسيموم، ولا من مين للماكس نقسمو على 2، اي فوالا ياك شفيتو؟ زوك شفت؟ وي وي فوالا سي جيست بور دوك هذيك تشوفوها هذيك لا مانيب ما كان لا نديروها انا باسكو حنا هذوك رانا نديروها تيوري، دوك انا نحسبو من لاكس باسكو الجراف راه بيان اكسي هنايا، نحسبو من لاكس. اوكي نبدو من شحال تقريبا راه دو كارو دو كارو فازيرو يعني عندي انا تربو، ومن بعد بورسان هادي باسات، واش رانا روماركي؟ واش رانا نشوفو؟ ما هو يكبر فوالا رانا واش اللي يكبر؟ لامبليتود. لومبليتود، يعطيك الصحة، لومبليتود دو سينيال، مي بصح لو سينيال هو باقي هو كيما لونطري، اه عنده لو ميم اوميغا كو لونطري، برك اون ديفازاج نروح نشوفوه من بعد، لومبليتود رانا نشوفو فيها تبدل، رانا نشوفو لومبليتود تبدل، بصح لا فريكونس ها واش صرا لها دوكا؟ عاد كبر دوكا بدات تاكسيليري شغل لحقنا البلاصه تاع الماكسيموم، لومبليتود هذيك راه تكبر بزاف، من بعد سيز كي دير هكذا هاي ديباسات كاع، ديباسات كاع، واش ندير؟ نكبر نكبر شويه ليشان، نكبر ليشان من بعد نكبر، واش صرا لها هنا؟ عاود تهبط، عاود تهبط، صح؟ الو ما تكلمنيش وحدي ياهو، اتونسيون. لا لا أنا نسمع شيخ. ايه انا فوالا نسمع صح. فوالا دوك انا ديباسي دوك انا ديباسيت ديباسيت هنا سي فيزيبلمون ديباسيت لا ريزونونس، باسكو شوف لامبليتود عاود تهبط عاود تنقص، دوك نعاود نصغر، دوك راني نصغر في لافريكون 9 8 نشوف بلي راهي كبرت 7 هاي كبرت، دوك هاي عاود تصغر، دوك معناته راه ما بين الست والويت، ياك ما بين الست والويت، دوك ندير هكا تعاود تهبط، لا
ما انا راني بسكتي عندي هذا البيت هذا بور افيني لا رجعت نولي نوغمونتي غير بالفيرغول 7,1 7,1 دونك 7,1 هاني كتبت 7,2 شوف وين وصلت 7,3 شوف وصلت هنا شحال ابوبري 1 2 3 4,2 تقريبا 4,2 كارت donc 7,4,3 7,4 واحد اثنين ثلاثة أربعة كيف كيف 4 لا لا 4 قريب 4 donc أنا هبطنا 4,2 تقريبا وقاي 4 نعاود نرجع لهم 7 أبوبري سي 7 بسم الله لا لا ثلاثة ثلاثة هذا سنة شوفوا معايا هذا الطرد دونك سي 7,4 7,4 هي لها فريكونس دو ريزونانس دونك شوفوا لو كون زيد 7,5 7,5 شوف نورمالمون تبدا تهبط 7,6 شوفوا وصلت دونك 7,4 فيرغول 7 عاد طلعت 5,4 7,4 هي كبيرة فيها دونك تو فوا جو ديتيرمين لا فريكونس دو ريزونانس هكا من بعد انا نكمل لي ميزور 7,9 كي نخطي لا ريزونانس نعاود نكبر لي زانترفال باسكو ما يتبدلش بزاف نعاود نقص انا القليل ونقص لا فالور صغيره باش تشوف انا نصغر القليل ندير هنا 11 تشوف القراءة تنقص وهادشي حنا كنا نعرفوه باسكو على بالنا بلي لامبليتود تنقص مع لا فريكونس تنقص مع الماكسيموم وتنقص مع لا فريكونس فوالا لو كنت نحب نطراسي هذوك لي فالور اللي لميتهم الطابلو هذاك تاع فريكونس امبليتود فريكونس امبليتود فريكونس امبليتود واش نصيب هذا نصيب هاي الكلام هاي الكلام هذا دونك سي او زيرو وهذا سي دي زيرو ماكس نصيب لك الكورب هذا داكور راكم تشوفوا معايا وي سي بي دونك ماتنو واش ندير نروح نبدل نعاود ندير لا فريكونس صون لا ريزيستونس اصون ونعاود لا ميم مانيب كيما قبل اي بصح بالك كنت غلطوا ديروا لي فالور اللي راني دايرهم انا ماشي كيف كيف لي فالور اللي بعثت لكم صنعوا ماشي 7,4 ولا كيما كل واحد شحال يصيب فهمتوا ما تديوش لي فالور اللي راني دايرهم انا سي با دي ريزولتا اوكي اللي بعثت لكم لي فالور في الفيشي اكسل تري بيان دونك نعاود ندير كيف كيف هذا في اي كلاس نعاود ندير لا ميم ماني فريكونس جو ميزور لامبليتود جو موديفي لا فريكونس جو ميزور لامبليتود اكسيتيرا اكسيتيرا هاني لحقت الفالور تاعها نكبر نكبر ليشان نزيد نزيد نصبر لي ديباسي الماكسيموم تاعنا صدق معليش نزيد كي نديباسي لا ريزونانس واش ندير نعاود نرجع للور ونافيني نولي نوغمونتي لا فريكونس غير بشويه عنده مشكل دوك هنا لا ريزيستونس علاش شكون الماكسيموم اللي نار سي بور سا شفت بزاف لي فريكونس وهو حاكم من فالور علاش باسكو لا فريكونس تلقاوها نار سي بور سا
دونك هنا تكون اريغالاسيون مثلا كان كيف كيف الطابلو تاعي اللي عمرته فريكونس ريزونانس فريكونس ريزونانس كذا الدلتا نشوف شحال اللي صغير إيكالا زيرو لامبليتود صغار كل ما كبرت لا فريكونس كل ما لامبليتود صغار هادي باسي بار لا ماكسيموم maintenant il est devenu égal à كي الطابلو تاعي هذا اللي فيه فريكونس كومبليتد فريكونس نحب نفرنسيه هاراي نفرنسي ليه شوف هذا يخرج هكذا